پاڪستاني ڳوٺن جي زندگيء ۾ سادگي ته آهي، پر ان ۾ سڪون، محبت ۽ قدرت جو حسن به آهي. اڄ اچو ڏسون ڳوٺ جي زندگيء جا اهي رنگ، جيڪي دلين کي ڇهي وڃن ٿا. پاڪستاني ڳوٺن جي زندگي سادگيء سان ڀرپور آهي. هتي ماڻهو قدرت جي ويجهو صبح جا نظارا ڏسڻ وٽان هوندا آهن. سج نڪرڻ سان ئي ڳوٺ جا ماڻهو پوکن ۾. ۽ پنهنجي ڪم ڪارن ۾ مشغول ٿي وڃن ٿا. عورتون گهر جو ڪم ڪار سنڀالين ٿيون. ٻار صبح جو اسڪول بعد راند ۾ کيڏڻ ۾ مشغول ٿي وڃن ٿا. سندن چهري تي خوشي چمڪي ٿي. انهن لاء زندگي سادي آهي پر دلون صاف آهن. ڳوٺ ۾ ماڻهو هڪ ٻئي جي مدد ڪن ٿا، هر ڏک سک ۾ گڏ بيهن ٿا. مهمان نوازي سندن فخر آهي. شام جو وقت اچي ٿو ته ماڻهو وڻن هيٺ ويهي ڳالهين ۾ لڳي وڃن ٿا. قدرت، سڪون ۽ محبت، بس اهو ئي ڳوٺ جي زندگيء جو اصل حسن آهي. پاڪستاني ڳوٺ صرف جڳهه نه آهن. اهي دل جي صفائيء ۽ پيار جو نشان آهن. دوستو وڌيڪ وڊيوز لاء اسان کي فالو ضرور ڪندا.